أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. صدق الله العظيم. مروچی 20 ذی القعدہ بہ مطابق 10 جون 2023، سورہ بقرہ ءِ شروعات بوگا انت۔ گزشتہ درس ما شما سورہ فاتحہ ونت۔ سورہ فاتحہ اللہ و بندہ درمیان ءَ یک بلائیں مکالمہ ای کہ اللہ گوشی، منی و بندہ درمیان ءَ ای نیم نیمی، بندہ منی تعریف کا، منی حمد و ثنا و بزرگی بیان کا اور منا چی پدا ہدایت لوٹی۔ لہذا وقتی کہ منا چی ہدایت لوٹی اور ہما ہدایت کہ انعام یافتہ مردمانی راہ ایں اور منا چی لوٹی مغضوب و ضالین چی بچگے واسطہ پناہ، تو اللہ پاک ءَ دعا قبول کو اور ادا سورہ بقرہ چی یعنی ہدایت شروع ہوئی۔ یعنی سورہ فاتحہ توکا بندہ اللہ کرا چی ہدایت لوٹگا انت، سیدھیں راہ و رہشونی لوٹگا انت، سیدھیں راہ و رہبند لوٹگا انت۔ تو اللہ دعا قبول کو اور یہ سورہ بقرہ چی آئی ہدایت یعنی کتاب شروع انت۔ نو اگر انسان ہدایت لوٹی، گوں قرآن شریف گوما وابستگی داری، قرآن شریف گوما تعلقات داری اور ایشی عمل مکمل کوشش کن تو یقیناً اللہ را ہدایت داں اور ایشی توکا ہچ شک و شبہ نیست۔ تو سورہ بقرہ مدینہ نازل بو، ایشی 286 آیت و 40 رکوع۔ ترتیب لحاظا ای دومی نمبر سورت ایں، نزول لحاظا 87 ایں۔ تو ایشرا سورہ بقرہ ہمے واسطہ گوشاں کہ ایشی توکا گوکے واقعہ پیداکیں اور انشاءاللہ وتی موقع واقعہ ما شما اشکنیں۔ قبل از وقت گپ جنگ یعنی ہما طولانی کنگ بی، چیا کہ وتی ٹیم با واقعہ کیت ایں کہ گوکے واقعہ کجام ایں۔ تو بہرحال سورہ بقرہ مزنیں سورتے، قرآن شریف مستریں سورتاں توکا چی درستاں چی مستریں سورت ہمیشی۔ و مدینہ طیبہ ای سورت نزول بو، اگرچہ ای سورت چیزی آیت مکہ توکا بھی نازل بوتگاں، بلے لہتیں آیت، بلے پدا بھی ہما آیتانا ترتیب لحاظا چونکہ پدا اداہانی جاگہ ایں، ہما جو لوح محفوظ ترتیب ایں، حضرت جبریل یعنی ہما وڑا کہ سوج داتگ ات کہ فلان آیت فلان سورت ءَ باں، تو پدا بھی پوریں سورت باوجود آئی توکا چیزی آیت مکہ ئیگاں، لیکن مدینہ گوشگ بی، مدنی سورت گوشگ بی۔ اور آیت کجام اں؟ واتقوا یوما ترجعون فیہ الی اللہ۔ یہ بالکل ہما آخری نازل بوتاں۔ اور سود آیت جو استتاں، یہ درا سودی آیتاں، تو یعنی سودی آیت درو ہما آخری ٹیم نازل بوتگ ات، لیکن پدا بھی یہ سود آیت سورہ بقرہ توکا موجود ہیں۔ تو ترتیب اللہ نیمگا چی انت۔ تو بہرحال کہ سورہ بقرہ وانگ مزنیں یک برکتی، مزنیں فضیلتی، ایشی نوانگ بدنصیبی۔ اور سورہ بقرہ لوگانی توکا جنات، سحر، شیاطینانی تاچینوکیں، ایشی را سنام القرآن بھی گوشگ بی، یک بلائیں چیزے ایش۔ کئیوں انسانانی، کئیوں عاملانی، کئیوں مردمانی جو وظیفانی توکا ماہراں کننت، سوج دیاں، آہانی گوشگیں، کہ سورہ بقرہ ما کسے ءَ را سوج داتاں، لوگ ءِ توکا ونتا، آ چہ سحر و جادو جنات انچی محفوظ بوتگ۔ و یک روچے وانگ ءَ چی ظاہر نہ بی، روزانہ وانگ لوٹی۔ تو انچیں انچیں واقعات یعنی دنیا توکا استاں کہ مطلب انچیں جنین آدمانا سحر جادو بوتا، آنی واسطہ ہر وڑا رشتہ اتکاں انکار کتا۔ و رندا پدا ہمے سورت ءِ وانگ ءِ سوج دیگ بوتا تو ہما چیز چہ لوگا در اتکا شتا۔ یکے واقعہ مشہوری کہ بلائیں درچکے لوگ ءِ توکا بی، درچ ءَ بنا چی یعنی کپی آئی چیرا درست سحر و جادو در کائیں۔ و پدا مطلب اشیں کہ آ رشتہ کیت تیار بی۔ تو یعنی اے سحر و جادوانی ذریعہ رشتہ بھی بندگ باں، دامن بندی کنگ بی، مردمان وڑ وڑیں اذیت دیگ بی، وڑ وڑیں مردمان نقصان دیگ بی۔ تو بایدیں کہ مسلمان لوگا سورہ بقرہ ہر وقتا وانگ بہ بی، ای باز ضروری۔ چیا کہ ایشرا ذروۃ القرآن بھی گوشاں، سنام القرآن بھی گوشاں، یعنی قرآن برزیں کوہ، اعلیٰ و افضلیں حصہ۔ تو ای گونڈیں سورتی نہ، ایشی مزنیں شرفی۔ اور پدا ای سورت توکا آیت الکرسی مانی۔ پدا ای سورت توکا آخری آیت جو للہ ما فی السماوات چی آخر تک، ای بلائیں فضیلت والا آیت ہے۔ سکیں مزنیں چیزاں۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمانی کہ سورہ بقرہ توکا دانچیں آیت، اگر یک مردمی ایشاں شپا بوانی تو آ لوگ توکا جن و شیاطین داخل بوت نہ کناں۔ اور آئی اہل و عیال ای شپا کجام بھی آفتی بہ بی، کجام بھی ناخوشگواریں چیزی بہ بی، انشاءاللہ آنی گوما پیش نیتیں۔ یعنی اچانکیں ناگہانی مصیبت پریشانی جو استاں، انشاءاللہ پیش نیاینت۔ حتیٰ کہ اگر یک مجنون و گنوکے سرا، یک سحر زدہ سرا، یک انچیں مردمے کہ مربوط ہیں، یعنی سحر و جادوانی سرا نقصان دیگ بوتا، اے آیت باقاعدہ آئی واسطہ دم کنگ بباں۔ آرا مطلب اشیں کہ روز مرہ روچی سے چار برا آرا دم کنگ بباں، مزنیں آرا افاقہ بی، مزنیں فائدہ بی۔ آ کجام انت؟ آ دہیں آیت کجام انت؟ چار آیت شروع شروع ءَ۔ چار آیت ای سورت شروع شروع گا۔ اور سے آیت، یعنی آیت الکرسی وت یک آیتی، پدا ای چی بعد دگہ دو آیت، مطلب خالدون تک، یا کہ سورہ آیت الکرسی چی پد، پدا دگہ دو آیت ہستگ۔ ٹوٹل ای سے ای بوتا، اور سے آیت سورہ بقرہ آخری ہے۔ سورہ بقرہ آخری ہے، یعنی للہ ما فی السماوات چی آخر تک ای سے آیت، ای ٹوٹل 10 آیت ہیں۔ تو ای 10 آیت ءَ مطلب اشیں کہ ہرکا بوانی تو انشاءاللہ آرا مزنیں، مزنیں فائدہ بیتیں۔ سکے شروع شروع مطلب اشیں کہ آیتاں بزور، پدا آیت الکرسی والا سے آیت بزور، پدا آخری، آخری سے آیت بزور، تو انشاءاللہ ترا مزنیں فائدہ بیت۔ تو ای در حقیقت مطلب اشیں کہ ای جو سورہ بقرہ ہیں، ای در اصل بلائیں علم اشی توکا مان، اشی توکا بازیں مسئلہ مسائل مان، سکیں بازیں اشی توکا دینی معلوماتی مان۔ لہذا ای سورت و خاص کر بایدیں ہر مردم یعنی توجہ سرا چک وتی دین معلومات واسطہ ضروری ہیں، گوش بداریت۔ الف لام میم۔ اے حروف مقطعات ہیں، اشی معنی اللہ او رسول چی دیم they کس نزانت، یعنی تخفیف و مخفف والا چیزی۔ نو ایشی مخفف چی جوڑ بی، اے اللہ علم توکا۔ اللہ پاک ہی مطلب اشی زانت کہ الف چی، لام چی، میم چی، چی مطلب مخفف لفظ درکار۔ جیسے کہ مروچی باندا دنیا توکا بازیں چیزیں مخفف ہیں۔ سمجھتے نا، بازیں چیز، جیسے کہ JUI، نو عام مردم نہ سمجھی چی، لیکن J اچی جمعیت، U اچی علماء، I اچی اسلام، جمعیت علماء اسلام۔ تو ہمیں پیما الف لام میم ہمیں پیمی چیزی۔ نو ایشی اللہ و رسول اچی دیم کس نزان۔ قرآن توکا انچی چیز باز ہیں جو آئیے مطلب اشیں کہ جیسے حروف مقطعات، آہانی معنی اللہ و اللہ رسول دیم کس نزان۔ خامخا اشانی پشت کپگ، بلائیں بلائیں مفسرین، بلائیں بلائیں صحابہ وقتے کہ اشانی توکا یعنی وتی دست چست کتگاں، تو باید ہیں کہ مردم ہرکا چو بکن۔ لیکن بعض مردم ہستیں، آ لازم کچھ نہ کچھ اشی بارہ گوشتگی، لیکن آ بے ثبوتی گپ، فائدہ نیست۔ تو ایشی صرف ایمان آرگی، فائدہ چی خالی نیاں، تلاوت ایشی ضروری ایں۔ حروف مقطعاتانی تلاوت مزنیں فائدہ ای، بلا یعنی کہ ثوابی۔ صرف الف لام میم ءِ ثواب بچار، یعنی ہر یک لفظ ءَ 30 30 نیکی ملی۔ ہر لفظ ءَ، چیا کہ الف حرف، لام حرف، میم حرف۔ تو ہمے پیما ای بلائیں نیکیانی چیزیں، لیکن ایشی معنی اللہ و رسول دیم کس نہ زانت۔ الف لام میم۔ ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين۔ الف لام میم۔ اے کتاب ءِ توکا ہچ شک و شبہ نیست۔ اے کتاب ءِ توکا ہچ وڑیں تردد نے، شک نے۔ اے کتاب بے شکیں کتابے، لا ریبیں کتابے۔ هدى للمتقين، اے راہ سوج دنت ترسینوکیں مردمانا، ترسوکیں مردمانا راہ سوج دنت۔ اے کتاب ہدایت متقینانی واسطہ۔ اے کتاب ہدایت ہما مردم کہ متقی پرہیزگاری، ہما مردم کہ ترسوکی، ہما مردم کہ اجتناب کنوکی، ہما مردم کہ وتی انان گروکی، وتارا سنبھالوکی، اے کتاب ہما مردم واسطہ ہدایت ایں، متقی مردمانی واسطہ ہدایت ایں۔ تو معلوم بو اگر یک مردمی متقی نہیں، فاسق و فاجری، تو اے کتاب بلی وانی، لیکن اے کتاب آئی ہدایت نہ داں۔ یک مردمی مطلب اشیں کہ بالکل خیر ہستی و مسلمانی، بلے گناہانی دلدلانی توکائیں، گناہگاریں اور گناہ رہے چے غلط بھی نہ سمجھی، تقوی اختیار نہ کن، پرہیزگاری اختیار نہ کن، تو اے کتاب آرا ہدایت نہ داں۔ ہدایت ہما مردم آرا نصیب بی کہ آ متقی، پرہیزگاری، ترس کنت۔ مثلاً یک بیماری، ڈاکٹر آرا گوشی فلاں فلاں چیزاں مور، اے تئی واسطہ نقصان دہ، اشاں چی متقی ببو، پرہیزگار ببو، پرہیز بکن، لیکن آ دپ نداری، آ وا ہما چیزاں بلی توری آ مردم دوا وا، بلے پدا بھی نقصان چنت۔ دگہ یک مردم ہستیں دوا شوقی نی، بلے پرہیز کن، متقی یعنی آ چیزاں نوا کہ آ چیز نقصان دیاں، اے بہترین۔ ایشرا وسرا وت شفا رسی۔ چیا؟ پرہیز کنگے وجہ کجا نہ کجا چی ایشرا شفا رسی۔ جو عام خوراک وا آئی چی ارا شفا رسی۔ کجام وڑیا آئی مطلب وٹامن صحیح بیت۔ کجام پیما آرا اللہ پاک مطلب اشیں کہ آئی شفا راہ پچ کن، لیکن آ کہ پرہیز نہ کن، آئی واسطہ باز مشکل ہے۔ آ بزاں وتا نقصان کن۔ تو اے کتاب ہدایت متقیانی واسطہ۔ نو متقی کجام انت؟ متقیانی صفات چی انت؟ اے وت قرآن بیان کتنت۔ الذين يؤمنون بالغيب، الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون۔ ہما کہ ایمان کاراں غیب سرا، ہما مردم کہ بالغیب ایمان کارن، اللہ را ندیستگیش، جنت و جہنمش ندیستا، لیکن ایمان کارگان، قبر حالاتانی سرا ساری چیان ایمان انت، مرگا چی بعد زندگی سرا ایمان انت، غیب چیزانی سرا ایمان انت، ہما چیز کہ عقل و شعور نیت ہمائی سرا ایمان انت۔ الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون۔ ہما کہ یقین کناں بے گندگے چیزانی سرا اور قائم داراں نمازارا اور آ رزقی کہ من داتا، رزقا منی راہا خرچ کننت۔ والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك، ہما کہ ایمان کارنت، ہما چیزے کہ تئی سرا نازل بوتا، او منی محمد، آئی سرا ایمان کارنت کہ تئی سرا نازل بوتا، یعنی قرآن، تئی سرا چی چی احکام نازل باں، آئی سرا ایمان کارنت۔ وما أنزل من قبلك، آ چیزے کہ ترا چی ساری نازل بی، آئی سرا ایمان کارنت۔ وبالآخرة هم يوقنون، اور آخرت سرا یقین دارنت، آخرت سرا نہ یقین انت۔ أولئك على هدى من ربهم، یمی مردماں کہ ہدایت سرا وتی پروردگار طرف چی، وأولئك هم المفلحون، یمی مردماں کہ کامیاب بنت، یمی مردماں کہ مراد سر بنت۔ تو اللہ پاکا یعنی مومن متقی صفات بیان فرمائنت کہ مومن و متقی ہما کہ آئی توکا ای صفات موجود ببا۔ اول اشی کہ آرے کتاب توکا شک و شبہ مبی۔ ای کتاب اللہ نیمگا چی نازل بوتیں کتابی، منزل من اللہ انت۔ محمد صلی اللہ علیہ وسلم قلب اطہر سرا نازل کنگ بوتا، حضرت جبریل امین ذریعہ چی، ای آئی ایمان بی بی، عقیدہ بی بی۔ اگر ای عقیدہ توکا کم و بھی کمی بو تو انسان برباد انت۔ ای جو مطلب اشیں کہ وسیم رضوی نام مردی، انو ہندوانی درم توکائیں، سمجھتے نا؟ تو یک روچی ایشی انٹرویو شایا کہ گشی منی مطلب اشیں چی قصوری کہ آ من چو بے عزت کتا؟ من صرف ہمیں گپا جتا کہ قرآن اللہ نیمگا چی کتاب نہیں، قرآن اللہ نازل کتی کلام نہیں، بس ہمیں گپ جتا، دیگہ منی قصور چی بوتا گشی؟ یعنی چیزیں بلائیں احمقی کہ مسلمانانی متفقہ عقیدہ انت کہ قرآن اللہ طرفا چی نازل بوتگی کتابی۔ قرآن اللہ نیمگا چی نازل بوتا، تو نندے اشی توکا مطلب اشی کہ مخلوقاتانی ذہن خرابی کنے۔ نشتہ گوشی کہ خلفائے راشدین وت شرف بنائینتا۔ بازیں بکواس۔ تو اللہ پاک اشی جندارا چنڈت۔ ناں گو ہندوانی مذہب توکا انت تو ہمودا دگہ نامی، ہمیں نام جو وسیم چے بلائے نکرزتی، چرا ہمودا ہندوی نامی پر۔ سمجھتے نا؟ تو مقصد گپ ایشیں کہ ہر جاگہ مسکرا مذاق نبی۔ یہ اللہ قرآن گو مذاق نبی کہ ایک مردم منندی و اللہ قرآن گو کہ مذاق کئی۔ تو یہ بوت نہ کنت۔ تو یاد بدار یہ گپا کہ ایمان ہما ٹیم باتی معتبریں وقتی کہ تئی توکا ای چیز بباں۔ اول تو قرآن آرا برحق بسمجھے اور اشرا لاریبیں کتابی بسمجھے، حتیٰ کہ قرآن وت چیلنج داتا، اگر کسی آرا شک ایں کہ ای قرآن مطلب اشیں کہ وت بنائینتگیں کتابی، ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا، اگر شمارا شک ایں کہ قرآن جو موتی بندہ سرا نازل کتا، اگر شمارا اشی توکا شک ایں، تو بیارت، فأتوا بسورة من مثلہ، یک سورت قرآن شما بیارت۔ وادعوا شہداءکم من دون اللہ، پوری دنیا ہر اللہ چہ سوا درسانا بزور ایک موتا ملارینت۔ ان کنتم صادقین، اگر شما راستاں۔ لیکن پوریں تعلیم یافتہیں، فصیح و بلیغیں شاعراں، ادیباں درساں کوشش کو، آہاں گوئی میں کار نہیں۔ مشرکین مکہ کہ کٹر دشمن ات، آں بزاں کہ قرآن برحق ایں، اللہ کلام انت۔ تو آں ای چیز بالکل سمجھت، لیکن ضدش کو، حسدش کو، نمنتش واجہ را کہ ما چیا، میں سرا چیا نازل نبو، لیکن آ مطلب اشیں کہ کتاب آرا سمجھت کہ ای برحق ایں۔ اور بالکل ای مطلب اشیں اللہ کلام انت، لیکن ضد وجہ چی آہاں وتر تباہ کت۔ تو پدا غیب، غیب اشیں کہ تو ہچ نگندگا ئے، وتی نبی گپے سر ترا یقین ایں۔ تو قیامت، میزان، حشر، نشر، پل صراط ہچ ندیستگاں، بلے ترا یقین ایں۔ تو ای اصل مطلب اشیں کہ کامیابی راز ایں کہ مردم وتی نبی گپے سرا یقین بکاں، وتی نبی گپے سرا باور بکاں۔ اور پدا نماز پابندی، ویقیمون الصلاۃ، نماز پابندی، پنچ وقت جو نماز تی نبی ترا حکم داتا، سوج داتا، اشی پابندی۔ اور نماز گوں اقامت گوما، یعنی باقاعدہ گوں جماعت گوما، باقاعدہ اشی را دل و صدق قائم دارگ نام ایمان انت۔ ویقیمون الصلاۃ، نماز قائم دارگ۔ اور ہمی پیما رزقی کہ خدا داتا، ای اللہ راہ خرچ کنگ، جیسے زکاتیں، عشریں، اور ہمے پیما مطلب اشیں کہ قول و نذرانی، اور دگہ مطلب اشیں کہ بازیں عید ٹیمبا قربانی انت، رمضان سرسا انت، مطلب صدقہ فطر انت، تو ای جو ضروری چیزاں اشانی کنگ، ای لازم انت۔ تو ای چیزا چی پد اللہ پاک فرمائنت، او نبی، ہر چیزی کہ من تئی سرا نازل کتا، آئی سرا ایمان بیاریت۔ اور ہرچی ترا چی ساری نازل کتا، آنی سرا بھی ایمان بیاریت۔ وبالآخرۃ ہم یوقنون، آخرت سرا پکا یقین بھی بیت۔ تو ادا ای آیت توکا ختم نبوت اعلان انت۔ ای آیت توکا ختم نبوت اعلان بوگا انت۔ یعنی اللہ پاک فرمائنگا، چیزی کہ او منی محمد تئی سرا نازل بوگا انت، و چیزی کہ ترا چی ساری۔ لیکن اللہ پاک قطعاً نہ فرمائیں کہ آ چیزی کہ ترا چی بعد، وما انزل من بعدک، ترا چی بعد جو چیزی نازل بی۔ جیسے کہ ذگری گوشا میں وحدانگ، وتی کتاب نام وحدانگ ہیں۔ کہ مطلب اشیں کہ سال یک بری بلائیں بلائیں بس ہما ملائیانا ذگریانا ما پیشی داراں۔ آ بھی مطلب اشیں پچی نہ کناں، صرف مطلب ہما گلاف توکائیں، پوش توکائیں۔ اور یہ مطلب اشیں کور سرا، یہ مطلب اشاں نور پاک آر گون بوتا، کور سرا اتکا نازل بوتا۔ یہ صرف مطلب اشیں کہ ہما درشن واسطہ سال یک بری آئی تبرکن بس دستے کناں کہ میں کتاب وحدانگی۔ لیکن آ کتاب آرا آج تک نہ کسی ء دیستا اور نہ کسی ء چارتا کہ شر چی ما۔ شیر محمد نامیں مردے قصہ مشہور ہیں۔ ای گو منا پیش بدارے، اچھے کٹریں ذگری بی۔ تو شی چو نبی تک گوکیں نیارے، سیاہیں گوکی کشگ لوٹی، باقاعدہ گوکی کاری، بس گوکا کشی، نو ہمی کتاب پچ کنا کہ ایشیں۔ گوشی پچ کن، گوشی پچ کنگ اجازت نہیں، گوشی من چیز انت توکا چی؟ یعنی بالکل نیلم پچ کنگ۔ تو یہ شیر محمد مسلمان بو۔ ہمیں گپے سرا اسلام قبول کرت۔ تو معلوم بو کہ دنیا مطلب شین کہ ردیت دگہ چیزی اور حقیقت دگہ چیزی۔ تو اللہ پاک ء اے آیتانی توکا اصول بیان کتنت۔ بسمجھ کہ ایمان مجمل بیان بوت۔ اے سورت توکا ایمان مجمل اور انشاءاللہ آخر سورہ بقرہ توکا ایمان مفصل بیان بیت۔ تو کجا ادا لکھت اللہ پاکا کہ ترا چی بعد جو نازل بی؟ نہ لکھت بالکل۔ تو پوری قرآن اگر تو پچ بکا، مختلفیں جاگہ اللہ پاک سورہ نحل توکا فرمانی، وما ارسلنا من قبلک۔ ہمیں پیما سورہ مومن توکا، ولقد ارسلنا رسلا من قبلک۔ اور ہمیں پیما سورہ روم توکا، ولقد ارسلنا من قبلک رسلا۔ سورہ نساء توکا، وما انزل من قبلک۔ اور ہمیں پیما مطلب شنگے سورہ زمر توکا، ولقد اوحی الیک و الی الذین من قبلک۔ سورہ شورا توکا، کذالک یوحی الیک و الی الذین من قبلک۔ اور ہمیں پیما مطلب شنگے کہ سورہ بقرہ توکا اللہ پاک فرمانی، کما کتب علی الذین من قبلکم۔ اور سورہ اسرائیل توکا، سنت من قد ارسلنا قبلک من رسلنا۔ قبلک ترا ملیت۔ قرآن پر چہ قبلک چی، لیکن بعدک نی۔ اللہ پاک ہچ جاگہ وتی نبی ءَ را نہ فرمائے کہ ترا چی بعد، ترا چی بعد ای مطلب اشیں کہ ایمان بیارا ہما کتاب سرا یا ہما نبی سرا نی۔ اشی مخالفت است۔ وما محمد الا رسول قد خلت من قبله الرسل۔ نہ، وما محمد، ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين۔ ای است کہ محمد چہ مردینا کسی پت نہ، آرا مردینی چک کہ آئی نرست و مزن نبوت و بالغ و جوان نبوتا، یعنی آرا مردینی چک نی اور آ خاتم النبیین۔ تو آ آخری نبی ایں، ختم نبوت چرا چی ختم ایں، بس آ نبیانی خاتم انت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم چچو حدیث موجود ایں کہ ما آخری نبی ہوں، منا چی بعد دگہ نبی نی، ما آخری نبی ہوں، منا چی بعد دگہ نبی نی۔ تو معلوم بو کہ کسی باشد محمد صلی اللہ علیہ وسلم چی بعد دگہ شریعت منی، دگہ نبی منی، دگہ کتاب منی، دگہ رہبند و راہ بندی پوتا، دگہ ترتیب پوتا ایر کتا، درو یعنی کہ من گڑتا، درو فضول۔ ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منه۔ اسلام ات، ایشی چی بعد دگہ دین اگر تو وتی طرفا چی جوڑینے، اللہ شما قبولی نہ کہیں۔ وهو فی الآخرة من الخاسرین، اوڑی مردم آخرت خسارے توکا با۔ چیا؟ ان الدین عند اللہ الاسلام، بس اسلام اللہ کرا دین ہے۔ نوں تو یک دینی وت بنائے، آئی طریقہ وت جوڑ کرے، نام کن اسلام۔ یہ وڑ و نبی صاحب ظاہر۔ تو نوں یک جاگہ خوبصورت کن، آئی را پورا مطلب اشیں بیت اللہ وڑ بنائیں، آئی را مطلب اشیں کہ پورا حطیمی بھی پر کن، پورا طواف مطاف ترتیب درود لگائیں، زر خرچ کن، پورا مکمل وڑی کن، بگو بیائے بھائی بیت اللہ چو نبی۔ سمجھتے نا؟ یہ پیم نہیں۔ اگرچہ تو چاہ بیت اللہ چی خوبصورت بکنے، شودار و جلوناک بکنے، پدا بھی آ بیت اللہ بنت نہ کن۔ آ بیت اللہ اگر قرضے بکنے، کاشیں کڈکے پہ میں ببنائنے، پدا بھی اصل امان۔ تو مقصد اشیں کہ حقیقت دگہ چیزی، وتی دل وش کنگ دگہ چیزی۔ سوال اشیں کہ تو وتی دلا وش کنے، اشی ثواباں تو چہ کئے لوٹے؟ تو چہ کراچی ءَ چہ وتی پاداں تراول کنے، اشی ثواباں تو چہ کئے لوٹے؟ تو وقتی کہ اینچو نیکی کنے وتی منا، تو اینچو مطلب اشیں کہ جل اللہ جنے، اینچو ذکر کنے، اینچو اللہ کنے، اینچو تو مطلب اشیں کہ وتی منا عبادت کنے، چوگان کنے، پوری شپ تو مطلب جہل و برز و بے، اینچو تو آدی و مادی جنے، اشیں ثواباں تو چہ کئے لوٹے؟ یک بلائیں سوالے۔ اگر تو اشانی ثواب چہ اللہ لوٹے، گڑا بزاں ای تئی خیال است و محال است و جنون۔ اللہ پاک صاف فرمائنگا انت، ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ۔ نوں تو وتارا بایدیں نقصان مدے۔ الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا۔ برحال وتارا نقصان بایدیں مردم مدہ۔ اے عقلمندیں کارے نہ کہ یک مردمے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چہ پد، نبی کریم صلی اللہ علیہ وسلم آہگا چہ پد، اللہ رسول شریعت نفاذ چہ پد، دگہ دینی وتی واسطہ اختیار بکا، اے کوئی عقلمندی اور اے کوئی عقل کارے نہ برار۔ تو عقلمندیں مردم کدی بھی اے وڑیں مطلب اشیں کہ غلطی کت نہ کنت۔ تو ہچبر ہچ صورت ءَ بایدیں کہ مردم وتی زندگی ءَ تباہ مکاں، وتی زندگی ءَ ہچ وڑا برباد مکاں۔ تو اللہ پاک ءَ صاف صاف منا و ترا سمجھائیں، چہ تو شتر سمجھائینگ، یعنی کہ بوت نہ کاں۔ یک سمجھداریں مردمے واسطہ اللہ ءِ پیغام ءَ چہ مستریں پیغام چی بہ بی؟ ومن اصدق من اللہ قیلا۔ اللہ ءَ شتر کئے ترا سمجھائیں کت؟ اللہ ترا سمجھائینگا ایں۔ اللہ پاک ترا سمجھائینگا ایں کہ ایمان اے چیزے نام انت۔ کہ اے کتاب ءِ توکا ہچ شک و شبہ نیست، اے نہ کہ تو گوشے کہ دگہ وحدانگی است، سمجھتے نا؟ دگہ مطلب اشیں کہ منا کتابی است گو کور سرا نازل بوتا، اے چہ قرآن چہ بعد اے کتاب نہیں، آخری کتاب انت۔ اور اے کتاب ہدایت انت کئی واسطہ؟ متقیانی واسطہ۔ اور متقی کجام انت؟ کہ ایمان کاری غیب گپانی سرا۔ اور وتی نماز پابندی۔ اے نہ کہ تئی نہ ذگرانہ بانگ بھی نہ نماز۔ سمجھتے نا؟ حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، من صلی صلاتنا، ہما مردم کہ مے پیما نماز کاں، عید قربانی بار اللہ رسول فرمائے، آ کہ مے پیما نماز کاں، آئی قبلہ کہ مے وڑا ایں، اگر آ وتی قربانی نماز ساری بکشی، آ روا نہیں۔ لازم نماز ءَ چہ پد قربانی کشگی انت۔ لازم کسی کہ نماز ءَ چہ ساری قربانی بکشی ءَ نوا نہ۔ حضرت ابو بردہ پاد ات، یا رسول اللہ، من مسئلہ نزانتگا، من کہ مسیت ءَ چہ فجر نماز واسطہ اتکوں، من وتی پسار کشت۔ من ہما ٹیمبا چہ چارے عید دے، من وتی پس کشتگ ات، سال گشتے پسی منی۔ و نوں منا دگہ پس نیست، یک پسی استی، آ مطلب اشیں کہ سال گشت نہیں، کسانے۔ آ گونڈیں پسی۔ تو یا رسول اللہ، نوں من چون بکی؟ واجہ فرمائیں، تو وتی ہمے گونڈیں پسا بکش، بلے خاص تئی واسطہ ایں، دگرے واسطہ نہیں۔ دگرے واسطہ نہیں، چیا کہ تو عید نماز ساری تی پس کشتا، ایلو زیگری چون روچ کے در کے عید روچا وتی پساں کشا۔ نماز کجے تئی؟ نماز اشانی دین توکا نہیں۔ نماز ءِ کٹر دشمن۔ جن و گنداکوں گوں نماز ءَ۔ نماز ءَ ترا چی تکلیف داتا؟ بس نماز ءِ واسطہ مخالف۔ تو اللہ پاک ءَ ایمان ءِ تقاضا ایر کتا، و یقیمون الصلاۃ گوں۔ کہ مومنیں بندہ ہمائیں، کامیابیں بندہ ہمائیں کہ نماز ءَ قائم داری۔ و نماز کجام وڑ کنگی؟ آ وڑ نہ کہ تئی وڑا کہ تو شما یک سجدہ کی منی نماز بو۔ چونا، صلوا کما رأیتمونی اصلی، نماز کا اللہ رسول فرمائے وڑا کہ منا شما گندے نماز ءَ۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم نماز کجام؟ ہما نماز تر کنگی۔ وسر وتی جوڑ کتگی نماز نہ چلی۔ ہما نماز کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم کتا، یہ نہیں کہ تو یک سجدہ جنے کہ من بھی سجدہ کئی، من بھی مطلب اشیں کہ بلائیں دراجیں سجدے کی، تئی سجدہ ہمینچو دراج بہ بی، مغربا چی فجر تک برو، بلے آ نماز کہ محمد عربی نہ کتا، آ نماز تو کنے، آ قابل قبول نہیں۔ تو آرا چاہے ہرچ نامے بدے۔ یہ نماز حکمہ نہیں، سمجھتے نا؟ پدا نماز سرا انچو کٹکا ہے، گوشی قرآن تو کجا نماز مان؟ کجا قرآن تو لکھتا کہ نون میم الف پسی؟ کجا لکھتا منا پیش بدارے؟ اللہ ترا عقلی بداں، یہ قرآن بلوچی و پارسی و اردو نازل نہ بوتا، یہ قرآن عربی زبان نازل بوتا۔ عربی توکا لفظ نماز استعمال نہ بی، ادا صلاۃ استعمال بی۔ ادا لفظ صلاۃ، محمد عربی دورا صلاۃ لفظ استعمال بوتا، حی علی الصلاۃ کہ گوشگ بوتا، گڑا مالا نماز بیائے، درو نماز شتگ انت۔ اذا نودی للصلاة من یوم الجمعہ، تو نماز شتگن۔ اور ہمے پیما مطلب شی قد قامت الصلاة، نماز سرا کہ استعمال بوتا، مطلب جماعت اوشتاتا نماز۔ تو اودا جب بھی لفظ صلاة استعمال بوتا، نماز معنی بوتا۔ اگرچہ صلاة مختلفیں معنی بھی کیتی، بلے ہما جاگہ زانگ با کہ کجام لفظ کجام جاگہ چی معنی ات۔ نو ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، تو اودا لفظ یصلون ہر جاگہ نماز معنی و نبی۔ لیکن عقل مندیں مردم، سمجھداریں مردم و زان کہ بانگے ٹیم با کہ حی علی الصلاة بھی مطلب چی، اقامت ٹیم با قد قامت الصلاة معنی چی، یا کہ مطلب اشیں کہ ہما لفظ صلاة کہ استعمال بی، اودا معنی چی بوتا۔ نو وسرا وت یعنی پوری ترتیب تو لوٹے ما چینج کی چو چون بوتو کو۔ اے نہ بوتگیں گپے۔ سمجھتے نا، غلطیں کوششے کہ تو کنگا۔ تو بہرحال ای چیزا شری سرا بسمجھے کہ ایمان تقاضا جند ہمیشیں کہ نماز پابندی، زکات، ہما پیما رزقی کہ ترا اللہ دا خرچ کنگ کہ ترا شریعت حکم داتا۔ سمجھتے نا؟ زکات مختلفیں وڑیا دیگ بی۔ مثلاً کدی کدی وڑ بھی زکات دیگ بی کہ پنچے توکا مطلب اشیں کہ چار تئی یکی اللہ ہے۔ اشرا گوشاں خمس۔ کدی کدی وڑ ہم بی۔ مثلاً یک مالی چیزی مردمارا خزانہ ملے، جنگل یا غیابان یا چیزی یا خدائی دورانا، نو خلاص اشیے چار حصہ ترا بیت المال جمع کنگی، یک حصہ مطلب اشیں کہ چار حصہ ترا وتار زورگی، یک حصہ بیت المال جمع کنگی، یعنی خمس اشرا گوشن۔ لیکن اشیا چی رند وقتی کہ یک مردمی مثلاً نو زمین نیاراست، نو اورے سرا ای زمین بوگائیں، خرچہ ہچ نہیں، تو آرا عشر دیگی، یعنی دہے توکا یک، اودا پنچے توکا یک، ادا دہے توکا یک۔ لیکن ہمیں زمین نے تو وت ڈیزل سوچے، وت سولر جتا، وت خرچہ کنگے، اودا نصف عشر بی، یعنی بیستے توکا یک۔ لیکن اگر زرے زکات کشے، ادا چلے توکا یک، یعنی 40 کلدار توکا 9 کلداری بی، اشرا گوشن 2.5%۔ تو بچار چیز فرق بوان بو، چیز فرق بوان بو۔ پنچا چہ گتی، دہا شو، پدا 21 شو، یعنی نیم دہ، و پدا 41 شو۔ یہ شریعت تقاضا۔ اے نہ کہ وسرا وت، آ بھی غریب آرا دیگی، مسکین آرا دیگی، درتا پچان دیگی۔ اے نہ کہ دا یک کشگی، آ بھی بلائیں بلائیں ملائی جو کروڑ پتی ہمانا بدے۔ ہما کیتیں تی لوگ دفے پسا پسند و کمبا۔ ہما کیتیں وتی مطلب اشیں کہ نفرا را داں ترا لازم نو دیگی، یو طریقہ ہی نہیں۔ تو وت غریبی بس یا ترا چی وت سیر تری۔ یہ چونی طریقہ ہی کہ تو مطلب اشیں کہ سیرین یارا دیے چہ کہ تی مرشدی۔ چیا کہ ترا دستی بڈا جتا۔ سمجھتے نا؟ چیا کہ قیامت تا محشر میدان ترا گوں مہدی ملاری۔ یہ چونی فکر و سوچ۔ تو بہرحال اللہ پاک فرمائنیت، مومن ہما کہ ایمان کاری، ہما جو تئی سرا نازل بوتا۔ معلوم ہمیں بو کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم سرا ہرچی نازل بوتا، ای سرا ہو بہو ایمان آرگی۔ من و عن ایمان آرگی، اے ٹو زیڈ ایمان آرگی، الف تا یا ایمان آرگی، سچن تا بندک ایمان آرگی، مکمل سر تا پاد ایمان آرگی۔ یہ بوت نہ کن کہ تو گوشے کہ ما واجہ تی نیم منی، نیم نہ منی، چارکی منی، دیگہ سے حصہ نہ منی۔ سمجھتے نا؟ چو بوت نہ کن۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم آورتیں شریعت کمکی بھی تو انکار کو کفر ہے۔ معمولی چیزی بھی اگر آ ثابت ہیں تو آئی انکار بکنے کفر ہے۔ یہ بوت نہ کن کہ تو شما مسلمان ہو بھی، وتی منمانی بھی کہیں۔ چو بوت نہ کن۔ تو حضرت محمد صلی اللہ علیہ وسلم سر ہرچی نازل بوتا ترا ایمان آرگی۔ اور حضرت محمد صلی اللہ علیہ وسلم ساری ہرچ کتابی نازل بوتا نبیت کا درستانی سر ایمان آرگی۔ لا نفرق بین احد من رسلی۔ یہ گپا یاد بدار۔ یہ وڑ بوت نہ کن، خدا نہ خواستہ اللہ مکنات، ما بوشن بھائی ما حضرت لوط علیہ السلام نہ مننا۔ چو بوت کن؟ تو کافر ہی ہے۔ سمجھتے نا؟ ما حضرت فلان، حضرت نوح علیہ السلام توبہ نعوذ باللہ، یا فلان ما نبی مطلب اشیں کہ نہ مننا، یا فلان مطلب اشیں کہ نبی ما منکر، چو بوت نہ کن۔ سمجھتے نا؟ جیسے کہ حضرت یونس علیہ السلام وتی قوم یلہ داں رو، ماہی لاپے توکا، لہذا یکی بوشی کہ من حضرت یونس علیہ السلام توبہ نعوذ باللہ، العیاذ باللہ، اللہ مکنات، سمجھتے نا؟ منا دوست نبی کہ چیا شتا، تو کفر توکا رو۔ ہیچ طرح گنجائش نہیں۔ کوئی بھی نبی ہے، بعض مردم بکواس کن حضرت آدم علیہ السلام خلافا کہ چیا بودا شت و درچکی وا، بس وارتی تو کے۔ ہاں بزاں، آئی کار بزاں۔ اللہ پاک ہمیں وڑ لوٹتگا بی بی، وارتگی درچکارا۔ موارتی نی ما جنتا بوتگا تا۔ اللہ زانتا کہ ابری ما شمارا دنیا را دیں۔ اللہ زانتا ہی وڑ کنگی، ہی وڑ بی بی۔ یہ دنیا نظام ہے۔ بس ترا چون و چرا گنجائش نہیں، بلی وارتگی۔ چیا بی بی حوا و حضرت آدم ای مطلب جنت چی وتار کشاری تو وتار ہرچ وڑ بو، لیکن تو کے کہ تو اعتراض کنے؟ بالکل مجال نہیں کہ تو اعتراض بھی کنے۔ تو اعتراض کنے ایمان چی رو؟ تو ادا شریعت تو کا اعتراض جاگہ نہیں۔ چیزی تئی تبا لگی یا نہ لگی، ترا منگی۔ سمجھتے نا؟ یک چیزی تئی موڈا لگی نہ لگی، منگی۔ بلی زمستان ہے، برف رچگائیں، لیکن ترا فجر نماز کنگی۔ تو گوشے نا منی موڈ نہ لگی، بستر یل دیگ۔ ای نو تئی مطلب اشیں کہ موڈ سرا نہ انت۔ کنے نماز ترا ثواب رسی، نہ کنے گناہگار بے، انکار کنے کافر بے۔ تو لہذا ای چیزاں بجا بیارت۔ ای چیزاں شری سر بسمجھت کہ دین تو کا موڈ نہ چلیت۔ ادا ہر حالا کنگی انت۔ سمجھتے نا؟ ادا ہر پیما ترا مطلب اشیں کہ مطلب تی نماز پابندی کنگی انت۔ کتاباں تو کا لکھتا ہے، یک جنین آدمی مثلاً دردے تو کا مبتلا انت، چکے درد، تنگے تک آئی نفاس خون جاری نہیں۔ سمجھتے نا؟ بالکل ہمیں حالت تا بھی آ وتی اشارے سر کجا مڑا نماز بکا۔ ہاں، نفاس خون جاری بو، نو آئی نماز معاف تا کیا پاک نہ بی۔ تو یعنی نماز صورت یلہ نہیں۔ تو بیمار ہے، ہر چوڑے اشارے سر نماز بکا۔ جب تک تو تی ہوش ہے تو کا ہے تر نماز کنگی۔ دوسری تو کہی نہ چلی کہ ما مطلب اشیں کہ بیمار ہوں۔ سمجھتے نا؟ تو اگر بیمار اشارے سر نماز کا، تو مقصد اشیں کہ دا وتی موڈ نہیں۔ تو پمیشا اللہ پاک فرمائے لگائیں کہ ایمانداری مردم ہمائیں کہ آ ادا اشارہ صاف موجود ہے کہ ختم نبوت، ختم نبوت پہچان والے۔ تو اگر یہ وڑی مردم یہ تو کامیاب ہے۔ اگر تو نہ، ای پیم نہ، گڑا تئی ناکامی تو کا ہچ شک و شبہ گنجائش نیست۔ تو پمیشا اللہ پاک صاف صاف منا ترا سمجھائیں۔ سمجھتے نا؟ ان الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون۔ بے شک ہما مردم کہ کافر بوتاں برابر یعنی واسطہ تو آنا بترسیں یا مترسیں ایمان نیارن۔ آ کہ کٹریں کافر انت، تو آنا ہر وڑا بترسیں مترسیں ایمان نیارن۔ لیکن ایمان نیارگا چہ مراد یہ نہیں کہ تو آنا مسمجھائیں۔ یہ بھی مراد نہیں کہ قطعاً کس ایمان نیاری۔ مطلب اکثریت آ وڑا کہ تو لوٹے کہ فوج در فوج اور مار کسار کری ملاقات کئی ہر کسار سمجھائیں ایمان بیاری تو آسان نہیں۔ چیا اللہ پاک دیما وجہ بیان کنگا کہ چی واسطہ آسان نہیں۔ وجہ بھی است۔ وجہ اشی، ختم اللہ علی قلوبہم، اللہ مہر جتا اشانی دلانی سرا، وعلی سمعہم، اشانی گوشانی سرا، وعلی ابصارہم غشاوہ، اشانی چمانی دیما پردان، ولہم عذاب عظیم، اشانی واسطہ عظیمی عذاب۔ تو انسان انچو دل سیاہ بی، وتی پیت و پیرکاں گندی، ہمانی رواجاں گندی، طور و طریقاں گندی، وتی ہما رسماں گندی، وتی ہما کسانی چی گونے انچو بی کہ آخری انسان دل سیاہ تر رو۔ تو اللہ پاک پدا انسان چی وقتی کہ آرا ہدایت کے تو انگا تمردی کن تو سرکشی کن تو نہ منیت، تو اللہ پاک محتاج نہیں کسی، آ صمدیں ذاتی، آرا تئی ہچ پرواہ نیست۔ اگر تو آئی ہدایت ء نزورے، آرا تئی پرواہ نیست، لہذا تو وتی پرواہ وت بدار۔ اللہ پاک آرا تئی پرواہ نہیں، اللہ پاک ترا شعور داتا، عقل داتا، دماغ داتا، شے استعمال کن۔ اگر نہ تو شے استعمال نہ کنے، تو شے بھئی بیڑ کی چال، انچو کہ منی مطلب پہ تو پیرک چی کنگا من کہیں گوں، انچو کہ من وتی رپتگینانا دیستا یا وتی کماشاں گندگاں، وتی سوسائٹی و نوجوان گندگاں، بلی ما غلط عمل من کہیں۔ من نوں چوں ادا چہ در بیائیں، من کیرا ناراض بکی؟ باز ہستی گوشی، من زانی کہ من ناحق ہاں، من زانی کہ من غلط ہاں، لیکن من نوں چوں بکناں؟ نوں من مجبور ہاں، نوں من پسیتگاں، ای چونی گپ ہاں؟ تو چیا پسیتگی؟ تو بالکل نہ پسیتگی۔ ترا وقتی کہ مطلب اشیں کہ ترا حقیقت ہما چیز مطلب اشیں کہ تئی ترا شعور نہیں آ گئے، ورنہ تو نہ پسیتگی۔ ترا شعور بے باریں تو درستانا لگت جنے نہ جنے۔ ترا ہما شعور تئی توکا گار انت، وتی توکا ہما ہدایت شعور مردم پیداک بکن، اللہ کرا دعا بکن، یا اللہ منا ہدایت بدے، یا اللہ ہدایت منا نصیب بکن، تر بچار تر اللہ چو ہدایت دے۔ تو اللہ پاک فرمائنی، مطلب اشیں کہ بے شک ہما مردم کہ کفر کو، برابر تئی واسطہ تو آنا سمجھائیں، برابر آنی واسطہ تو آنا بسمجھائیں، مسمجھائیں، ایمان نیار۔ یعنی ادا چی؟ سواء علیہم چی مراد ہما کافرانی نیمگا اشارہ ہے۔ یعنی آنی واسطہ برابر ہیں۔ لیکن ترا تئی سمجھانے کے ثواب رسی، تو وتی محنت بکا۔ لیکن آنی واسطہ برابر ہیں، تو آنا بسمجھائیں، مسمجھائیں، ایمان نیار۔ تو آنا بترسی، مترسی، ایمان نیار۔ وجہ چی؟ وجہ اشیں کہ اشانی دلانی سرا مہر، اشانی گوشانی سرا مہر، اشانی چمانی دیما پردہ، بس یہ عذاب واسطہ منتظر، اشانی واسطہ دردناک عذاب۔ تو بہرحال کہ قرآن پیغام ہمیش انت کہ ہر انسان وتارا وت بہ بچاری۔ ہر مردم بایدیں وتارا وت یک ترسی وتی جبین توکا پیداک بکن۔ چہ مرگا چہ بعد ترا کس گون نہیں۔ پدا قیامت مشکلات انت توکا پدا تو فریاد کنے، اللہ نوں منا راہ دے، نوں ما وتی قوما یلہ دئی، نوں ما وتی پت و پیرکی رواجاں یلہ دئی، نوں ما کردار نہ کئی، نوں ما کار نہ کئی، نوں ما آ پیم نہ بی۔ لیکن اللہ پاک فرمانی نا، خلاص، نوں آ چانس تو برباد کت۔ لہذا ای چیزا ذہنا بدارت کہ اسلام دین تئی محتاج نہیں، ترا اسلام و دین محتاج بوگی۔ ای چیزا وتی ذہنا مردم بداری۔ اگاں نہ تو سمجھے کہ دین منی محتاج بہ بی، اسلام منی محتاج بہ بی، گڑا تباہی چی دیم ہچ گڑا نہیں۔ تو بہرحال دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا ہمیں چیزیں سمجھ نصیب بکا کہ دیم زندگی میگیں، مرگا چی بعد مارا ہزاراں مشکلات دیما کپا۔